سیدہ پاک فاطمہ تو حضرات فاطمہ تو زہرا سلام اللہ علیہ کا ذکر کرنا ہے. اسی سرانہ چکا کے اپنا دائیں ہاتھ بلند کر کے کلام سننا ہے. نبی آسرا کل جہان دا نبی آسرا کل جہان دا نبی دا پیار ماں حسین دی نبی آسرا آسرا نبی اپنے ہتھوں براد کر کے نبی آسرا کل جہان دا نبی آسرا کل جہان دا نبی دا پیار ماں حسین دی نبی آسرا کتنی پردادار حبیب کدے نہ باہر آئی کتنی پردادار حبیب. نعرہ تکبیر مہمان کا استقبال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اہل سنت. تشریف رکھیے حضرت علامہ مولانا محمد حسین جلالی صاحب دامت محتاتم العالیہ تشریف آور ہوئے. آپ تشریف رکھیے ذکر و ذکر. نبی